آقا ڪريم عليه الصلوة والسلام جو نور مبارڪه امڙ جي بطن مبارڪ ۾ آيو ته ڪجهه مهينن کان بعد ۾ سندن جي والد ماجد جو حضرت عبدالله جو انتقال ٿي ويو. فرشتن به تعجب ڪيو حڪمت خداوندي تي. آقا ڪريم عليه الصلوة والسلام جو نور بطن مبارڪه ۾ آيو، والد انتقال ڪري ويو. حضور عليه الصلوة والسلام ٿورڙا وڏا ٿيا، والده انتقال ڪري وئي. سندن جي پرورش ڏاڏي حضرت عبدالمطلب ڪئي. اٺن سالن جي عمر ۾ اهو به انتقال ڪري ويا. سندن جي پرورش حضرت ابو طالب ڪئي. انهن ساٿ ڏنو نبوت جي اعلان تائين. نبوت جو اعلان ڪيو. ڪفار و مشرڪين طرحين طرحين تڪليفون ڏنيون. اهو پيغام الله وحده لا شريڪ رب آ. اهو پيغام نماز ذڪر فڪر جو حضور بلند ڪيو. ڪفار و مشرڪين جنگيون ڪرڻ شروع ڪيون، مخالفتون ڪرڻ شروع ڪيون، حتيٰ ڪه بائيڪاٽ ڪرڻ شروع ڪيو. حضور عليه الصلوة والسلام جي ذات گرامي سندن جي خاندان مبارڪ کان سوشل بائيڪاٽ ڪيو ويو. ٽي سال مسلسل ان تڪليف ۾ هيا. ڪفار و مشرڪين سڀ هڪ بڻجي ويا. آقا ڪريم عليه الصلوة والسلام جي ذات مبارڪه ٽي سال مسلسل جبل ۾ دنيا وارن بائيڪاٽ ڪيو. جهانن جي لاء رحمت بڻجي اچڻ وارا محبوب، هي دين تون اسان تائين آساني سان نه پهتو آ. آقا ڪريم عليه الصلوة والسلام جي ذات گرامي جون تمام قربانيون آهن. هن دين کي تو اسان تائين پهچائڻ جي لاء منهنجا آقا توهان جا محبوب نبي انهن پنهنجي جان مبارڪه اڳيان ڪئي. الله اڪبر عين ان سالن ۾ سندن جو معاون ۽ ساٿي ابو طالب به انتقال ڪري ويو. حضور عليه الصلوة والسلام جي پياري گهر واري، وفادار گهر واري، جان ۽ مال دين جي مٿان قربان ڪرڻ واري حضرت سيده خديجة الڪبريٰ رضي الله تعالٰي عنه الله جي ذات بي نياز عين ان وقت ان سالن ۾ ڏڪر جي حالت ۾ تڪليف جي حالت ۾ اها به انتقال ڪري وئي. سرڪار جي ذات گرامي کي اهو صدمو پاتو. ان سال کي فرمايو هي سال عام الحزن آ، منهنجي لاء ڏک ۽ غم جو سال آ. ٻه ساٿي ٻه معاون به ڇڏي ويا. فرشتا تعجب ۾ پروردگار! ڪيترو بي نياز آن، هڪ طرف تنهنجو محبوب آ، ان جو نور والده ماجده جي بدن ۾ داخل ڪري، آسمان تي فرشتن کي حڪم فرمايو ته فرشتو هڪ ٻئي کي مبارڪون ڏيو، نور مصطفيٰ اڄ ماء جي پيٽ ۾ داخل ڪيو ويو آ. الله اڪبر، فرشتا تعجب ۾، عين ان وقت جنهن وقت سڀ ساٿ ڇڏي ويا. حضور عليه الصلوة والسلام جي ذات گرامي غم جي حالت ۾، تڪليفن جي حالت ۾، زمين جي تختي تي تن تنها بڻجي ويا عين ان وقت الله رب العالمين جي ذات بابرڪات سيدنا جبريل عليه الصلوة والسلام کي فرمايو جبريل فرشتن به تعجب ڪيو هو آقا ڪريم عليه الصلوة والسلام جي ذات مبارڪه جي مٿان اي جبريل پوري آسماني مخلوق تعجب ۾ هئي ته الله ڪيڏو بي نياز آ، اڄ نه پوري آسمان ۽ زمين جي مخلوق جي تعجب کي ٽوڙڻ جي لاء اي جبريل وڃ فرشتن جي فوج ساڻ ڪري وڃ، جنت مان براق ڪاهي وڃ، اڄ منهنجي محبوب نبي عليه الصلوة والسلام جي در دولت ۾ پهچ، اهي آرامي هن، انهن کي هٿ سان به نه جڳائجان، پنهنجا نوراني ڪافور وارا چپ مبارڪ پيرن جي ترين ۾ لڳائجان. ان ٿڌاڻ تي منهنجا محبوب سجاڳ ٿيندا. جڏهن سجاڳ ٿين ته پوء اهو پيغام پهچائجان، ان الله اشتاق يا رسول الله. اي محبوب! غم نه ڪر. دنيا وارن جو ڏک نه ڪر، الله تنهنجو ڪريم رب تنهنجي لاء مشتاق آ، تنهنجي لاء مشتاق آ. الله اڪبر، الله رب العالمين جي ذات بابرڪات فرمايو، اي محبوب والضحي والليل اذا سجا ما ودعک ربک وما قلي، تنهنجي ڪريم رب توکي ڪاٿي ڇڏيو آ. سبحان الله. ڪفار و مشرڪين به بائيڪاٽ ڪيو، ڪفار و مشرڪين کي جواب ڏيڻو هو. انهن کي انهن جي طرز مطابق عين ان وقت الله رب العالمين پنهنجي محبوب نبي کي آسمان جو سير ڪرائي، جنت جو سير ڪرائي، جهنم جا هولناڪ منظر ڏيکاري، پوري ڪائنات جا منظر مصطفيٰ ڪريم عليه الصلوة والسلام کي الله ڏيکاري، پنهنجي حضور ۾ گهرائي، الله رب العالمين توهان اسان جي آقا. محبوب نبي سان اهو اتحاد فرمايو، اهو اتحاد فرمايو. الله رب العالمين جي ذات بابرڪات پنهنجي ذات جون تمام نوري صفتون حضور جي عليه الصلوة والسلام جي تمام بشري صفتن جي مٿان نازل فرمائي. الله فرمايو، اي عربو! ياد رکو جڏهن توهان پاڻ ۾ اتحاد ڪندا هو ٻه ڪمانون هونديون هين تير هڪڙو هوندو آ دشمنن کي ٻڌائيندا هو ته ٻه قبيلا پاڻ ۾ متحد بڻجي ويا آهن ياد رکو توهان مخلوق آهيو اڄ پنهنجي محبوب کي الله پنهنجي ذات سان هيئن متحد ڪيو آ ذاتون ٻه آهن ان مان تير هڪڙو نڪرندو. الله رب العالمين فرمايو. اي زمين وارؤ! اي آسمان وارؤ! منهنجي محبوب نبي جو اهو مقام هوندو، جنهن کي قبول ڪندو ان کي قبول ڪيو ويندو، جنهن کي مصطفيٰ رد ڪندو ان کي به الله به رد ڪري ڇڏيندو. توهان سوچيندؤ اهو ڪيئن؟ ايمان وارن کي آقا ڪريم عليه الصلوة والسلام بيعت ڪيو، الله رب العالمين آيت ڪريمه نازل فرمائي، ان الذين يبايعونک انما يبايعون الله محبوب پنهنجي امت کي ٻڌاء جنهن تنهنجي هٿ تي بيعت ڪئي آ ان تنهنجي هٿ تي نه گوياڪ الله جي هٿ تي بيعت ڪئي آ. مزيد ويڊيوز ڪي لئي همارا يوٽيوب چينل سبسڪرائب ڪرين اور بيل آئيڪن پي ڪلڪ ڪرين.